بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. جرح المبتدع من عالم معتبر هل هو ملزم أم لا؟ يميلوا رؤساتين مبتدعوችን መተቸት عالم معتبر ግምት የሚሰጠው ዓሊም ምክንያቶችን ያጣቀሰ ሲሆን ሙብተዲዓዎችን ጀርህ ማድረጉ ይሄ ጉዳይ አስገዳጅ ነውን? ሌሎችን ሰዎች በግዴታ እንዲቀበሉ ያስገድዳቸዋል ወይስ እንዴት ነው የሚለው ርዕሳችን ሙመይዓዎች የሆነ ሹብሃ እንዳቀረቡ ባለፈው ደርሳችን አይተናል። ያቀረቡትም ሹብሃ ምንድነው? الفقهاء المسائل الفقهية الاجتهادية ላይ እንደሚለያዩ ሁሉ እዚህ ከፊቅህ ጋር ትስስርነት ባላቸው ነጥቦች ላይ ሲለያዩ ደግሞ አንዱ ባንዱ ላይ ኢንካር ማድረግ እንደማይቻል ሁሉ መስአላው ኢጅቲሃዲ ሆኖ ጥረትን የሚያስተናግድ ሆኖ ፊቅህን በተመለከተ አንዱ ባንዱ ላይ ተቃውሞ እንደማያሳይና እንደማይገልጽ ሁሉ كذلك كلام علماء الجرح والتعديل في الرواة حديث زقابي وكن بتملكته علماء الجرح والتعديل حديث زقابي وكني من لا يتاتو من باب الاجتهاد المبني على الرأي والاستنباط لو نبر إيه اجتهاد ثلاثة من يستناقض النوم يتمسرته هنا على الرأي باستايس وليس هو من باب أخبار الثقات أيضا لما اندالو أيتنال إهن شبهاتون إيه تأصيلاتون باطل ونون تأصيلاتون بتلايو ملك تتعلل المالك. الوجه الأول يمجمر يوم لذه ملساتشو أن الانحراف من جهة البدعة أشد من الجرح من جهة الرواية. إن سؤال يميلوش من النوم رواتوش لاي إندت لا يهلو رواتوش لاي من لا يتاتشو من باب الاجتهاد كادر رقنو رواتوች ጀርህ ከሚደረጉባቸው ምክንያቶች መካከል አንዱ ቢድዓ ነው። ስለዚህ በቢድዓ ምክንያት አንድ ሰው ጀርህ ያደርጉት የተወሰኑ ዑለማዎች፣ ሌሎች ዑለማዎች ደግሞ ጀርህ ካላደረጉት ተዝኪያ ካደረጉት ጉዳዩ ኢጅቲሃድን የሚያስተናግድ ስለሆነ لا انكار አንዱን መቃወም የለበትም ማስገደድም የለበትም ማለታቸው። ለዚህ ሹባቸው የመጀመሪያው መልስ أن الانحراف من جهة البدعة ببدعة بكل عند سو منشراته أشد جوة برتنات أنكرانه من الجرح من جهة الرواية حديث بمزقه مكنات عند سو كميتش يلك ببدع بكل يتتشوت أم كبرنا. لقد خلط كثير ممن تكلم في مسألة الإلزام في التبديع إثباتا أو نفيا. بزهانته أي زبارة يجنال. لقد خلط كثير بزهانته أي برقد أي زبارة يجنال. እየደበላለቁ ممن تكلم يتناقروا كون السوج في مسألة الإلزام في التبديع
ተብዲዕ ላይ ኢልዛም ማድረግን በተመለከተ ማስገደድ በተመለከተ የሚናገሩ ሰዎች ሲዘባርቁ ይታያሉ። ኢስባተን መስአለተ ኢልዛምን ሲያጸድቁም ሆነ አው ነፍየን ሲቃወሙ ሲዘባርቁ ሰዎችን ትመለከታለህ። بين مسألة تجريح المبتدعة وتجريح الرواة የሚዘባርቁት ምንድነው? ሙብተዲዓዎችን ተጅሪህ ማድረግን በተመለከተና ሩዋቶችን ተጅሪህ ማድረግን በተመለከተ ከፊሎቹ ኢስባት ሲያደርጉ ኢልዛምን ከፊሎቹ ደግሞ ሲቃወሙት ብዙሃኖቹ ሲዘባርቁ ታያቸዋለህ። فمنهم من فرق بين جرح المبتدعة وبين جرح الرواة كفلوتو كما كاكلاتو مبتدعة المتجتنا حديث زقالوة المتجت لينة اللوال لينة اللوال مبتدعة المتجتنا حديث مزقو سوة المتجت من يقنان ونقر يلما لو كفلوتو إهنا لنا فأخرج البدع يكفلوا أوطه بدعنا أوطت من أسباب جرح الرواة رواتوج جرح كميدرجوا باتشو مكنياتوج عنده بدع مهون أو جلسة درجوا مالك رواتوج محدثوج حديث زجاج وجن علماء الجرح والتعديل ستتواتو ببدع يتتشوا وتشالوا مالك مجروح توس ببدعة مكنيات يتتشالى إيه بدعة أو قلت له أو مال. وقواعد كلام علماء الجرح والتعديل فأخرج البدعة من أسباب جرح الرواة وقواعد كلام علماء الجرح والتعديل علماء الجرح والتعديل يتقمطوا قاعدة وشالو كنذا قاعدة بدعة من بالون قلت له أو الطف إيه يوطس الحدادية الغلاة دمبر يالله فيهونو حدادية وشناج إن ملكة تبديع عند سو مبتدع ومالة أدرجت غير داخل في ضوابط هذا العلم وقواعده علم الجرح قاعدة له ضابط له قواعد له الزوس أي جبام ال تبديعين بالو نجر جعلوا التبديع غير داخل في ضوابط هذا العلم وقواعده أي جبام بل فرقوا سيفلقون ليونة هذا الرجل علماء الحديث الناس علماء الجرح والتعديل بينهن وبين العلماء الآخرين بلغت علماء مكاكل ليونة هذا علماء الحديث والجرح والتعديل إن ليلوች ዑለማዎች ልዩነት አላቸው ለምን ስባቸው علماء الحديث والجرح والتعديل የመጀመሪያዎቹ رواية مذهب أهل السنة والجماعة من أهل السنة والجماعة يالهون انسو مذهب السنة يالهون انسو زجباون يتقبلوا ስለነበራል ሹብሃቱ ተመልከቱ ምክንያቱም ዑለማዎች አንድ ሰው من أهل البدع ሆኖ መስሩ الحال ከሆነ ወደ ቢድዓው ጥሪ የማያደርግ ከሆነ ሐዲሱን እንቀበላለን ያሉ ዑለማዎች ስላሉ ማለት ነው ይሄው مذهب أن التمذهب بمذهب غير أهل السنة ليس جرحا في الروايات كأهل السنة والجماعة أقاموا على ليلة مذهب مكة جرح إذا لمنا حديث لما ذكر جرح إذا لمنا سلذذ علماء الجرح والتعديل لنا لنتو علماء ليونة الله تعالى لنتو علماء رقمه إحاطة يمنا دربوت قواعد الشريعة عامة أكف بونمر بشريعة لا يلو قواعد تنو تنات يمنا دربوت سلا أهل البدع بتملكة من ناقرت الناس ناتوال من جهة الاعتقاد
እምነት በኩል أهل البدع የሚተቹት ሌሎች ዑለማዎች ናቸው ዑለማው الجرح والتعديل አይመለከትም ሙብተዲዓዎችን በተመለከተ ጀርህ የሚያደርጓቸው ሌሎች ዑለማዎች ናቸው አይሄ ጉዳይ ቢድዓ ነውና በዚህ ነገር እያመነ ስለሆነ ይሄ ሰው ሙብተዲዕ ነው የሚሉት ሌሎቹ ናቸው እና በዑለማው الحديث والجرح والتعديل እና በሌሎች ዑለማዎች መካከል ልዩነት አለ ብለው አዲስ ፈጠራ ፈጠሩ ለዚህ ሲባል ምን አሉ በጣም ሹብሃቸው ከባድ ነው ሱብሃንአላህ ولهذا قالوا كل من وقع في بدعه ላይ የወደቀ ሁሉ فهو مبتدع ነው بدعه ላይ የወደቀ ሁሉ مبتدع ነው دون تفصيل ወደ ዝርዝር ሳይገቡ ማለት ነው አንደኛ የቢድዓው አይነት ምንድነው ሳይሉ ሁለተኛ ቢድዓው ላይ የወደቀው አካል ምን አይነት ነው ሳይሉ በአጠቃላይ دون تفصيل ወደ ዝርዝር ሳይገቡ كل من وقع في بدعه فهو مبتدع ብለው ግግማሉ ማለት ነው إذا بدع أحد منهم كما كاكلاቸው አንድ ሰው مبتدع ካለ رجلا አንድ ሰው مبتدع ካለ كما كاكلاቸው وإن كان معروفا بالسنة بسنة የሚታወቅ እንኳን ቢሆን ያ مبتدع የተባለው ማለት ነው كما كاكلاቸው ብቻ አንድ ሰው مبتدع ካለ በሱና የሚታወቅ እንኳን ቢሆን ومحاربة البدع የተለያዩ ቢድዓዎችን በመዋጋት የሚታወቅ እንኳን ቢሆን ومشهورا بالعلم والعمل በእውቀትና ስራ በመስራት የሚታወቅ እንኳን ቢሆን وجب على الجميع تبديعه በሁሉም ላይ ሙብተዲዕ ነው ማለት ግዴታ ይሆንባቸዋል አሉ ይሄ ቃይዳ አንድ ሰው ቢድዓ ላይ ከወደቀ ወደ ዝርዝር አንገባም ማለት ሙብተዲዕ ነው የቢድዓውን አይነት አናይም ማለት የቢድዓው ላይ የወደቀው አካል ምን አይነት ነው ግምት አንሰጥም ማለት ስለዚህ ከመካከላችን አንድ ሰው ሙብተዲዕ ነው ብሎ ከወሰነበት ያ ይሄ ሙብተዲዕ የሚባለው አካል معروف بالسنة እንኳን ቢሆን معروف بمحاربة البدع بدعን በመዋጋት የሚታወቅ ቢሆን በሱና የሚታወቅ እንኳን ቢሆን በእውቀትና ስራ በመስራት ዝና ያለው ቢሆን እንኳን وجب على الجميع تبديعه በሁሉ ላይ ሙብተዲዕ ብሎ ማመን ግዴታ ይሆንበታል ولو لم يذكر الجارح ይሄ የሚተቸው ሙብተዲዕ የሚለው አካል ባይጠቅስ እንኳን اسباب تبديعه ሙብተዲዕ ያለበትን ምክንያቱን ባይጠቅስ እንኳን በአድላ በማስረጃ ባይጠቅስ እንኳን መከተል ግዴታችን ነው ተቅሊድ ለሁ ይሄን ሙብተዲዕ ያለውን አካል የምንከተል ስንሆን ሙብተዲዕ ያለውን አካል የምንከተል ስንሆን በሁሉም ላይ ግዴታ ይሆንበታል ሙብተዲዕ ብሎ ማለት ነው ለምን لانهم እነኚህ ህዝቦች لا يشترطون تفسير الجرح في أهل البدع علي جرح مفسر مهن اللبس يملون شرط أدرجوا على تقمة منا آيات مبتدع وجنين تفسير مدرج أسباب المتكس مكنية المتكس شرط أيضا لم بلو سلم يعملوا مال أسباب المتكس شرط لو بلو يعملوا من سيوانو في جرح الرواة حديث የሚዘግቡ ሰዎችን جرح በሚደረግ ጊዜ ያን ጊዜ አስባብ መጥቀስ አለበት ይላሉ አማ ሙብተዲዓዎችን ከሆነ تفسير الجرح أصاب الجرح شرط አይደለምና አንድ ዓሊም ብቻ ሙብተዲዕ ነው ካለው ሙብተዲዕ ያለበት ምክንያቱ ምንድነው የቢድዓው አይነት ምንድነው ያ ሙብተዲዕ የተባለው አካል ምን አይነት ሰው ነው ምንም ነገር የምንዳስሰውና ጥናት የምናደርገው ነገር የለም አንድ ሰው ብቻ ሙብተዲዕ ነው ካለ የመከተል ግዴታ አለብን ይላሉ እነኚህ ወገኖች ማለት انما يشترطون ذلك في الرواة حصرا اسباب الجرح عند علم يتشبت المكنات متقس شرط ነው ብለው የሚያምኑት حديث ዘጋቢዎች ላይ ብቻ ነው ስለዚህ ومن لم يوافقه ይሄ ዓሊም ብድግ ብሎ ሙብተዲዕ ያለውን አካል ሙብተዲዕ ብሎ ያልተስማማ ሙብተዲዕ ነው ብሎ ያላመነ على تبديع ذلك الرجل فهو مبتدع ይህ አካል ሙብተዲዕ ነው
ومن لم يوافقه على تبديع ذلك الرجل فهو مبتدع ورث راس موافقة ما درجة لبت جدته ونوم سبب الجرح باين الجرم موافقة كلا درجة مبتدع ورث قتلنا منالو ولا يؤخذ العلم كسوقت كون بኋላ መማር አይቻልም ዕውቀት መውሰድ አይቻልም ولا يقرأ كتب من وقع في بدعة مطلقا ማንም ይሁን ቢድዓ ላይ የወደቀ የሆነ ሰው ኪታቦችን ማንበብ አይቻልም ማለት ወደ ዝርዝር ሳይገቡ ማለት بل لا يجوز الترحم عليه رحمه الله ማለትም እንዲህ ያለውን ሰው አይቻልም አይፈቀድም ማለት እንዲህ ያለ ዕውቀት አለው እያሉ ያን ዕውቀቱን ከፍ ማድረግም አይቻልም ولا وصفه بالإمام إمام እያሉ መግለጽም አይቻልም ማለት أو العلامة علامة እያሉ መግለጽም አይቻልም ማለት ولو كان من أئمة أهل السنة وعلمائهم المعروفين بهون انقام من أئمة أهل السنة بهون انقام وعلمائهم المعروفين بسنة كميتاوق علماء وتنقى بهون الإمام مالتها يتشانم العلامة مالتها يتشانم رحمه الله مالتها يتشانم كتاوة المنببا يتشانم إهل انسو مبتدئ على له راسه مبتدئ هنا له وهذا هو منهج الحدادية الغلاة دنبر يالف يهونو يا حدادية وجه امنات مالت إيه اللي اوك سوتشن يالا اوكات حدادية وجه يالك اندات تتلف مالت سوتشن يالا اوكات حدادية وجه يالك اندات تتلف اندات تشللنا اندات تابورا اوك يا حدادية أقام مالك حدادية مبتدع لي أسباب متكس شرط أيضا لم عند علم عند نسو مبتدع كالا يا مبتدع يتبالو أكال يبدع وينس من النوم ملون عن ملكتين اليوم بدعوا لا يودكوا أكال من الدهونة تناتنا درقم عن داس السماك بسنة متاوكم يهون بدعان بمواقات متاوكم يهون بأوقات متاوكم يهون كلهم سو مبتدع نقولوا يماما جدة اللبت إن مبتدع يالون مكة اللبنا توقفهم يادر سوكالنا موافقة يما يادر سوكالنا مبتدع يما سوكالنا راسه مبتدع هنا اللالو إيه يحدر يوجه أقامر وأما المميعات الجفاة درت هون مميعات جدا ليش هون فهم الناس على صنفين ناس لا يتكفلان في هذه المسألة إهن بس ملكة مالك منهم كمميعات مكاكل من لا يفرق لينس يما درجال بين جرح المبتدعات وجرح الرواة كل ثم عندنا مبتدعات متشتنا حديث يميزجبوا سوتش متشت تمساساي نور لينس لهم ويجعلوا الكلام إيه كمبيعا كفيلو يا درجال في المبتدعات مبتدعة وشلا يا درجال كالكلام في الرواة مطلقا باتكالي حديث دجالو تبا عند درجات المال مبتدعة وشلا يالن تجد لك رواة الحديث راي اندالو عندي تمساساي نويلة لمن سواتو بدعوى أنها كلها مسائل اجتهادية يسوغ الخلاف فيها كلهم مبتدعة متشت ميون رواة الحديث متشت ميون باتكالي مثل نوالو مسائل اجتهادية سلهنا ترى الناس تنابقد هنا مسألة سلهنا يسوغ الخلاف فيها خلاف تقبل النتالو يحسب لي الناس مسفكروا تقبل النتالو لمن مسائله اجتهادية سلهنا والأخذ يسوغ الأخذ ما يجب الشانن والرد من لا مسألة المشاعر قبل مالة المشاعر نقبل المشاعر من غير إلزام ما نم سياسك دوام ولا إنكار ما نم بما لا يسايق ومال ولا تشنيع ما نم
ጥላሸት ሳይቀባና ሳያንቋሽሽ የፈለገ ይቀበል የፈለገ አልቀበልም ይበል ማንም ማን ሊያስገድድ አይችልም ማንም በማን ላይ ሊቃወም አይችልም ብለው ሁለቱ አንድ ናቸው ማን ጀርህ ሙብተዲዕና ጀርህ الرواة አንድ ነገር ነው ልዩነት የለውም አሉ ልዩነት የለውም ስለዚህ ሁሉም مسائل اجتهادية كونه درس عند علم عند جلسة مبتدئ على أسبابوችን ምክንያቶችን እያጣቀሰ مبتدئ على ሌላኛው ደግሞ ተዝኪያ ያደረገው አይ የሱና ሰው ነው ሰለፊይ ነው አለ خلاص ዝም በል ከፈለክ مبتدئ ነው ያለውን ሰው አቋም ተከተል ደግፈሽ ከፈለክ ደግሞ ተዝኪያ ያደረገውን ሱንይ ነው ሰለፊይ ነው ያለውን ሰው አቋም ደግፈሽ አትጨቃጨቅ አትነፋረቅ مسائل اجتهادية ስለሆነ አንዱ ባንዱ ላይ ተቃውሞ ማሳየት በሸሪዓችን አይፈቀድም ብሎ ዘገባል ሙመያዎች ከፊሎቹ ይሄን አሉ ጀርህ ሙብተዲዕና ጀርህ الرواة ልዩነት የለውም አንድ ነገር ነው አሉ ይሄን አሉ حدادياوش جرح الرواة جرح المبتدعا مكاكل لاي ليونة ألا بلو عند الوايتنا جرح الرواة جرح المبتدعا ليونة ألو من ليونة ألو سلو بدعا من أسباب التجريح إنا وطأتها عندي سو عندن جلسة مبتدع كالا أسباب من النو سووا من الناس سووا أنلم رواتو سلسلة من تيكو بلو نبرة إنهم نمو علماء الجرح والتعديلنا علماء الحديث علماء السنة مكاكلات ولا ليونة الله بلو نبر إيه تفريق باطل بيكين برقت أنينات باطل ما هو نو قلتنا لمن أهل الحديث يحديث على بيتوش هم أهل السنة يبالوا سنة سنته أئمة أهل الحديث لحديث مريه ونس علماء الجرح والتعديل هم أئمة أهل السنة يا سنة سوتشناتهم متى كلاتهم من اللجنة إلا منها الناس يقولوا علماء اللجنة علاتهم بلا نبر علماء الجرح والتعديل الناس يتنقنوت رواة الحديث لا يبتشانوا كالناس أسبابوችን መጥቀስ ሸርጥ ነው መጥቀስ አለባቸው ሲተቹ ማለት ነው ሐዲስ ዘጋቢዎችን ሙብተዲዓዎችን የሚተቹ ደግሞ ሌሎች ዑለማዎች ናቸው የአቂዳ ዙሪያ ስለሆነ አቂዳ ላይ ጠንከር ያለ አቋም ያላቸው ናቸው ብለው ይሄ ልዩነት አድርገው ነበር ይሄ ተፍሪቁ ባጢል ነው طيب ሙመያዎች ደግሞ ልዩነት የለውም የሚል አቋም ከፊሎቹ አመጡ ከፊሎቹ ሙመያዎች ምናሉ أنه لا فرق بين جرح الرواة وجرح المبتدعة لجنة اللهم إيه لجنة اللهم تاتشو فصحيحة تقبل نتال من جهة الدخول البدعي في أسباب الجرح إيه البدع عن البالونة أسباب الجرح يميقبا مهون سنم ملكات مميعات يقربوت ተቀባይነት አለ ምክንያቱም ሁለቱ ጀርህ ሙብተዲዕና ጀርህ الرواة መካከሉ ልዩነት የለውም አስባቦች ሁለቱም ላይ መጠቀስ አለባቸው የሚለው ማለት ጀርህ الرواة ላይ አስባቦች መጠቀስ አለባቸው ጀርህ ሙብተዲዕም ላይ አስባቦች መጠቀስ አለባቸው በሚለው አዎ ቢድዓም አንድ ሰው ከሚተችባቸው ነጥቦች መካከል አንዱ ስለሆነ በዚህ በኩል አዎ ትክክል ነው ልዩነት የለም ምክንያቱም ዑለማው الجرح والتعديل የጻፏቸው ኪታቦች ስንመለከት በውስጣቸው የተለያዩ ቢድዓዎችን ይጠቅሳሉ አንድ ሰው የሚተችበትን ምክንያት ማለት من الخوارج ይላሉ من الشيعة ይላሉ من المعتزلة ይላሉ من الأشاعرة ይላሉ من المرجئة ይላሉ ይጠቅሳሉ ነይ ደግሞ
ቢድዓዎች ናቸው ልክ لجرح رواتوች ለመተቸት ከሚጠቅሷቸው ምክንያቶች መካከል አንዱ ቢድዓ ስለሆነ ከዚህ አንፃር ሲታይ ከሙመይዓዎች መካከል ከፊሎቹ ልዩነት የለም ማለታቸው ሷሂህ ነው ነገር ግን እነሱ ልዩነት የለውም ካሉ በኋላ ሁለቱም ምንድናቸው አሉ መሳኢል ኢጅቲሃድያ ናቸው ጀህሩዋቱም ይሁን ጀርሁል ሙብተዲዓም ይሁን ሁለቱም መሳኢል ኢጅቲሃድያ ናቸው ኺላፍ ተቀባይነት አለው ከፊሉ የፈለገውን ያዝ ከፊሉ የፈለገውን አልቀበልም ብሎ ይመልስ ኢልዛም ማድረግ አይችልም ኢንካር ማድረግ አይችልም ተሽሪዕ ማድረግ አይችልም ብለው ይሄን ኮተታቸውን አመጡ ወደቁ ዝላይ ማለት بدعة من أسباب جرح لمهن الحافظ ابن حجر رحمه الله تعالى في مقدمة فتح الباري فتح الباري المقبل أولي مقدمة أولي انتهلال فلا يقبل الطعن في أحد منهم إلا بقادح واضح فلا يقبل الطعن متكت فتموت قبين تاج النمر في أحد عند سو منهم كنسو باند سو لاي يمتچو አካሎች አንድ ሰው በመተቸታቸው ምክንያት ይሄ ትችቱ ተቀባይነት ያገኝም ኢላ ቢቃዲህ ዋضح ግልጽ የሆነ እንዲተች የሚያደርገው ነገር እስካላጣቀሰ ድረስ ለምን لأن أسباب الجرح عندنا أكل የሚተችበት ምክንያቶች مختلفة የተለያዩ ስለሆኑ قادح واضح جلد هنا የሚተችበት ነገር ማጣቀስ አለበት ለምን أسباب الجرح በርካታዎች ናቸው ካልዋላ أسباب الجرح የሚሽከረከርባቸው አምስት ናቸው ومدارها على 5 أشياء አምስት ነገሮች ናቸው አንድ ሰው ለመተቸት ዋናው መዳሩ የሚሽከረከረው በአምስት ነገሮች ላይ ነው አንደኛ البدعة بدعة ብሎ ተቀስበክ በቢድዓ አንድ ሰው ይተቻል ማለት በቢድዓ ይተቻል او المخالفه ወይም مخالفه ሲያመጣ የተለየ ሐሳብ ሲያመጣ او الغلط ወይም በስህተት ሶስተኛ አራተኛ او جهاله الحال ሁኔታው የማይታወቅ መሆኑ አምስተኛ دعوى الانقطاع في السند ላይ انقطاع ያለበት መሆኑ ማለት ስለዚህ አንድ አካል ጀርህ ለማድረግ አምስት ነገሮች አሉ ከአምስቶቹ መካከል አንዱ ምንድነው ቢድዓ አሁን ጀርሁል ሙብተዲዓና ጀርሁል ሩዋት አንድ ናቸው ያለው ማን ሙመይዓዎች ልዩነት ሳያደርጉ አንድ ናቸው ካሉ በኋላ ሁለቱም ግን ኺላፉ ሁለቱም የሚከሰተው ኺላፍ ሙብተዲዓዎችን ጀርህ ስናደርግውን ሩዋቶችንም ጀርህ ስናደርግ የሐሳብ ልዩነት ከተፈጠረ ይሄ የሐሳብ ልዩነት من مسائل اجتهادية ነውና ኺላፉ ተቀባይነት ስላለው አንዱን መተቸትና ማጣጣል የለበትም አይፈቀድም ልክ ፊቅህ ላይ اجتهاد የሚያስተናግዱ መሳኢሎች ላይ ፉቃሃዎች እንደሚለያዩ ሁሉ ይሄም ሁለቱም ጀህሉ ሙብተዲዓና ጀርሁ ሩዋት ተመሳሳይ ነገር ነው አሉ ማለት بدعة من أسباب الجرح بمونه أمنوا مالك مميعون حجر يوجد لا بدعة من أسباب الجرح بس أي جبام أصاب الجرح بس إمي جباو كبدعة يالو نجروت رواتوس بس ملكة نقوله جمالو مالك إنني جن تسجبوا بهلا كلتهم عند درجات جرح رواتنا جرح مبتدعا عند درجات እዚህ ጋር ትልቅ ልዩነት እንዳለ ልናውቅ
يقدلا الرواة المبتدعة مبتدئ يهونوا زقابي وجه أخطر من الرواة الضعفاء أخطر من الرواة الضعفاء دكما كونوا رواتوش يبت غير المبتدعة مبتدعة يالهونوا بدعاية للباتشو دكما يهونوا حديث زقابي وجهان حفظ لاي بچا مشمدر لاي ችግር ያለበት ሰው ሊኖር ይችላል የሱና ሰው ሆኖ ማለት ነው መሐዲሶች ይጥሩታል በዚህ የመሐፈዝ ችግር አለበት ሰይአል ሒፍዝ ነው ይጥሩታል ጀርህ ያደርጉታል ግን የሱና ሰው ቢድዓ የለበት ስለዚህ ሐዲስ የሚዘግቡ ሆነው ሙብተዲዓ የሆኑት ሙብተዲዓ ሳይሆኑ ደካማ ከሆኑት ሩዋቶች ጋራ አንድ እንዲጓዙ ማድረግ የለብንም እነዚህቹ مبتدئ هنا ودغابي يهونت اخطرت ናቸው አደጋቸው በጣም ከባድ ነው ለምን ጀርሐቸው በሁለት መልኩ ስለሆነ የነዚህ ማለት ነው አንደኛ لان جرحه من جهتين በሁለት መልኩ ነው የሚታየው الرواه المبتدعه ማለት مبتدئ هنا حديث የሚዘግቡት ጀርሐቸው ትችታቸው በሁለት መልኩ ነው من جهه الروايه አንደኛ ሪዋያ ላይ ይተቻሉ ሁለተኛ ومن جهه المعتقد በእምነታቸው ይተቻሉ ማለት ነው እምነታቸው ቢድዓ ስለተፈጠረባቸው በቢድዓ መልክ በሙዕተቀዳቸው እምነታቸው ይተቻሉ ስለዚህ اذا كان الاجماع يقرأ سممنت قد وقع على وجوب جرح الرواة الضعفاء وغيرهم وبيان حالهم صيانة للشريعة من التبديل والتحريف دكما يهون رواتوችን جرح ማድረግ መተቸት واجب بمهونو اجماع يقرأ سممنت ካለ يقرأ سممنت ካለና ማለት رواتوች ضعفاء ከሆኑ እነሱን ጀርህ ማድረግ መተቸት እንዳትቀበሏቸው ብሎ ሐዲስን የሚናገሩትን ሐዲስ እንዳትቀበሏቸው ብሎ መተቸት ግዴታ በመሆኑ ላይ ኢጅማዕ ካለ ሩዋቶቹ ضعفاءዎች ናቸው ምንም ጥርጥር የለም ማለት ነው እነሱን ላለመቀበል ጀርህ ማድረግ ዋጅብ በመሆኑ ኢጅማዕ ካለ وغيرهم ሌሎችንም وبيان حالهم ሁኔታቸውን ማብራራትም ግዴታ በመሆኑ የጋራ ስምምነት ካለ صيانة للشريعة شريعة ለመጠበቅ ሲባል من التبديل والتحريف እንዳይቀየርና እንዳይዛባ ማለት እነዚህ ضعفاء የሆኑ ሩዋቶች የሚዘግቡትን ሐዲስ ብንቀበል ضعفاء ናቸው የነሱ ከተቀበል ሸሪዓችን ይቀየራል ሸሪዓችን እንዳይቀየር ضعفاء የሆኑ ሩዋቶችን جرح ማድረግ واجب ከሆነ ይሄም የጋራ ስምምነት ካለ فجرح المبتدعة مبتدعዎችን جرح ማድረግ أوجبوا بلا ريب ምንም ያለ ምንም ጥርጥር እጅግ በጣም ግዴታ መሆኑ በጣም ወሳኝ መሆኑ አያጠራጥርም ነኝ ደካማ የሆኑት ቢድዓ የለባቸው ነገር ግን የሚዘግቡት ሐዲስ የተሳሳተ ስለሆነ ሸሪዓችን እንዳይቀየርና እንዳይዛባ እነሱን መተቸት ግዴታ ለመሆኑ ኢጅማዕ ካለ فجرح المبتدعات مبتدعዎችን جرح ማድረግ أوجبوا ይበልጥ ግዴታ ነው بلا ريب ያለ ምንም ጥርጥር ማለት ስለዚህ الانحراف من جهة البدعة أشد من الجرح من جهة الرواية ببدعة بكل يتنشرات هنا سو برواية حديث بمجرد بكل جرح كتدرجوا الدق بتام يتنكرنوا ببدعة بكل انحراف يدرجوا سو إدت ولتن عندي تدرج الله تشوف إن أنت مميع وتهينه عندت ولتن عندي تدرج الله تشوف جرح المبتدعنا جرح الرواة عندنا ልዩነት የለውም እንዴት ትላላችሁ ለምን ልዩነት የለውም ሁለቱም ግን مسائل اجتهادية ናቸው يعني الكلام في المبتدعة كالكلام في الرواة المطلقة ተመሳሳይ ነገር ነው ሁለቱም ላይ اجتهادን የሚያስተናግር ነው خلاف ተቀባይነት አለው ኢልዛም የለም ኢንካር የለም ተሽኒዕ የለም ብለው ይግማሉ ማለት
ግግም አሉ ማለት እንዴት ሁለቱም አንድ ታደርጋላችሁ ሁለቱም እንዴት አንድ ታደርጋላችሁ مسألة الإلزام بتبديع المبتدعات مبتدعة وشناتشو بلو عندن سو ناتشو بله إمن بلو ما سجدت وهجرهم عندهم مبتدعة وشلاي القدام القالن بتملكته سلفوا شاكين بركاتا لقوي سنقرات عند علي جرح كادرجة جرح مفسر كهونا ولو إمام واحد عند بنقاب التابعون عند بنقاب التابعون لن بقى سنة عند بنقاب التابع بيهو الملك جرح مفسر قدتها سنة جرح مفسرا بتملكته الشيخ الألباني رحمه الله تعالى في حاشية كتابه الدفاع عن الحديث النبوي كتبين كتابات يولي الشيخ الألباني رحمه الله تعالى من الله قلت إلى ولذلك لا ينبغي أن يتجبر أن يغتر أحد عن بسول للتالى لنا للشوج بما ذهب إليه ابن سيد الناس في مقدمة كتابه عيون الآثر ابن سيد الناس يبالسو بهدبت بتغازبت عند سو للشودنا للتالل ايغباوما في مقدمة كتابه عيون الآثر تسنيو كتابه المغبياو لاي ابن سيد الناس بتناغرو اسو مدنو يتناغرو من توثيق الواقدي واقدي يبالسو تزكية درجة من ابن سيد الناس مالك الوقت اللي دقمو يتحوقا من هنا علماء جرح درجوتا ابن سيد الناس توثيق درجوتا تعديل درجوتا مالك بذ سو نيغر ما نمسو ليتساللنا ليشود اي غباو مالك فانه هذا الشيخ الألباني رحمه الله تعالى فانه خالف ما عليه المحققون من الأئمة قديما وحديثا إيه ابن سيد الناس من بالوسو برقد فالأروى لنا برقد خلفا لنا ما عليه المحققون محققوش يالنبت خلفا لنا من الأئمة كأئمة محققوش يالنبت يمنبت سلا خلفان قديما دروم ينبروا محققوش كأئمة وحديثا أهل يالوان ሁለተኛ ولمنافاته የሚጋጭም ስለሆነ علم المصطلح كعلم المصطلح ጋር የሚጋጭ ስለሆነ كعلم المصطلح ጋር የሚጋጭም ስለሆነ ምን علم المصطلح من القاعده ናቸው على وجوب تقديم الجرح المفسر على التعديل سبحان الله شيخ الألباني رحمه الله تعالى من قالوا يذهب ابن سيد الناس የሚባለው ሰው الواقدين توثيق ማድረጉ ተዝኪያ ማድረጉ تعديل ማድረጉ አንደኛ ሙሐቂቆች ካሉበት ጋር ይጋጫል ሁለተኛ ደግሞ ከዕልም المصطلح ጋር ይጋጫል علم المصطلح ምንድነው على وجوب تقديم الجرح جرح المفسر مفسر የሆነ جرح ማስቀደም واجب ነው ከሚለው على التعديل كتعديل መቀደም አለበት በግዴታ መልክ ከሚለው ጋር ይጋጫልና ይላሉ ሼኽ አልባኒ ረሂመሁላህ ተዓላ ይሄ ነው الجرح مفسرا ما تقدم واجب ነው واجب ነገር ተከተል እንዴት ኢልዛም የለም ትላለህ ዋጅብህ ነው ግዴታ ነው ይሄንን ዋቂድ የተባለውን ሰው قد اتهمه به بوضع ማለት ነው ሐዲስን ያስቀምጣል በሚለው قد اتهمه بالوضع الإمام الشافعي تجتوتال النار وأبو داود تجتوتال الواقدين مالته وأبو حاتم تجتوتال وقال أحمد إمام أحمد منالو كذاب لو تال الواقدين مالته
قال إمام الشافعي بوضع تجتوتال مفسر جرح مالته أبو داود من ذا أبو حاتم إمام أحمد رمو كذاب له ولا كذاب جرح من ذا مفسر مالته واجد متملكته إنني علماء وجه جرح هذا الجوتان جرحته مفسر ابن سيد الناس كل توثيق هذا الرجوات واجد مالكم سلذي يبنو سيد الناس أقام كمحققوች ጋራ የሚፋለስና የሚጋጭ ነው ድሮም አሁንም ያሉት ሙሐቂቆች አቋም ጋር ይጋጫል ተጨማሪ ደግሞ علم المصطلح ጋር ይፋለሳል ይጋጫል علم المصطلح علم المصطلح الحديث كسبا يقال مدنوس وجوب تقديم الجرح المفسر على التعديل سبحان الله الجرح المفسر متقدم جدتانو عند علم بالشانفا بيهون جرح سيادر مفسر كهونا غير مبتدئ نوسيل يهي مكناية سلالبت كان اي نعم يفلقوا صوت يادر تقبل كلمة يعني الماسقدم ግዴታችን ነው ማለት ተብዲዕ ሊደረግ የሚገባውን ሰው ተብዲዕ ማድረግ ግዴታ ነው አይ عدم الالزام بتبديع ما يستحق التبديع تبديع የሚገባውን ሰው አይ ተብዲዕ ማድረግ ኢልዛም ማድረግ የለም የሚሉት እነዚህ ሙመያዎች ናቸው مسألة الإلزام بتبديع مبتدعة وجن مبتدئ ناتشو بلا بلو ما تجدد يهن بتملكته في سلفوتشاتشن من اندالو يتوسنن ان ملكه من ذلك ما جاء في طبقات الحنابلة لابن أبي يعلى في طبقات الحنابلة تسمي كتاب لي ابن أبي يعلى يتبالو تعالي قال الخلال أخبرنا المروذي أن أبا عبد الله الإمام أحمد بن حنبل الإمام أحمد بن حنبل رحمه الله تعالى ذكر حارثا المحاسبية حارث المحاسبية تبالن صوت أكسوا كلتات عندك الإمام أحمد له فقال الإمام أحمد من قالوا حارث أصل البلية يبليه له يمكره له وأنا مسألة دندنوار الإمام أحمد رحمه الله تعالى ما الآفة إلا من حارث مكره الله يمتأو بس بكل نار مكره الله يمتأو بس بكل نار قالوا هذا حذروا عن حارث أشد التحذير يا الإمام أحمد حارث المحاسبي كتسنيوسو هيلنا به لملك أمة أستنتقوا هيلنا به لملك أمة أستنتقوا قلت الكملة من المروذي مالك إن قوما يختلفون إليه يتناجوا سوت ودسوا يهدالكو حارث المحاسب سوت يقرفنا لسوق سلم مار لمكسم اندسلو بيه الفاتو الإمام أحمد له إمام أحمد ملاله إنا أني هدا قال نتقدم إليه لعلهم لا يعرفون بدعته الحارث المحاسبي بدعة ላይ መውደቁን ላያውቁ ይችላል እንገራቸው فإن قبلوا ከተቀበሉ ሰዎች ወደ الحارث المحاسبي የሚጎርፉ ሰዎች بدعة ላይ መውደቁን ላያውቁ ይችላል ካታወቅናቸው በኋላ ከተቀበሉ ጥሩዋል فإن قبلوا ጥሩ وإلا ألا هجروا እነሱም ሀድር ይደረጋሉ ይሄ ኢልዛም አይደለም ምን ይሄ ኢልዛም አይደለም ወይ ይሄ እነዚህ ሰዎች الحارث المحاسبي مبتدع አይደለም ብለው ሊሉ ይችላል እኛ ብቻ እናሳውቃቸው ካሳወቅናቸው በኋላ ከተመለሱ ጥሩ የማይመለሱ ከሆነ ግን وإلا هجروا هدر ይደረጋሉ هدر يدرجال كذلك الإمام البربهاري رحمه الله تعالى شرح السنة كسنة كتاباته له إذا رأيت الرجل يجلس مع رجل من أهل الأهواء أن سو كايه
مجرد الرؤيا بيتشا مملكة بيتشا في كمت كايو مع رجل كان لسوغا من أهل الأهوائية يتميت بالبيت كون سوغا مختارا مرة بمرجو لتكم البيت مرة لتكم البيت عصبو كسوغا في كمت كايو أقاطامي أيضا كسوغا بمرجو في كمت كايو إذا رأيت الرجل يجلس مع رجل من أهل الأهواء فحذره أستنتقوا مجمرا إيه سوكو أبرك السوداء متكمت بتو متكمتو سو يسميت بالبيتنا مبتدئنا بله مجمرا أستنتقوا وعرفه أساوكوا مكروا أهو ذي مبتدئ አይደለም የኛው የሱና ሰው ነው ግን አብሮ እየተቀመጠ ያለው ከማን ጋር ነው ከሙብተዲዕ ጋር ሰለፎች አንድ ሰው እኛ እንደ ቀላል ነገር አድርገን በምንገምታቸው ርዕሶች ከሱና ያወጡ እንደነበረ እንመልከት እንዴት ከሱና ያወጡ እንደነበረ ማለት ነው واذا رايت الرجل يجلس مع رجل من اهل الاهواء فحذره استنقوا وعرفه اسوقوا ይሄን የሱናውን ሰው ማለት ነው መጀመሪያ ሙብተዲዕ ከሆነ ተነሱ ምክንያቱም ወደፊት የሚናገሩት مبتدئ على مهون የሚቀመጠው ሰው ይገልጽልናል فإن جلس معه بعد ما علم مبتدئ መሆኑን ካሳወቀው በኋላ የሚቀመጥ ከሆነ ከዚህ مبتدئ ጋር አለ فاتقيه ይሄኛውን አብሮ የሚቀመጠውን ሰው ተጠንቀቀው فإنه صاحب هوى የስሜት ባለቤት የቢድዓ ባለቤት ነው ተጠንቀቀው ይሄ ኢልዛም አይደለም ኢልዛም አትቀመጥ ብለህ አሳውቀው አስተምረው ከዛ በኋላ እምቢ ካለ አይ ነዓም ተጠንቀቀው ይሄን የሚቀመጠውን ሰው فإنه صاحب هوى መጀመሪያ የስሜት ባለቤት የቢድዓ ባለቤት ቢሆን ኑሮ አሁን ሁለተኛ የቢድዓ ባለቤት ነው ልትም ነበር መጀመሪያ ጤነኛ ነው አይ ነዓም አትቀመጥ ብለው አትቀመጥ ተብሎ ከተመከረ በኋላ መቀመጡን ካቆመ በሱና ላይ ነው ያለው ማለት ነው ግን እንዲ ብሎ በዛው የሚቀጥል ከሆነ አብሮ የሚቀመጥ ከሆነ صاحب هوى ነው አይዋ የሱና ሰው የሱና ዑለማዎች በዚህ ነገር በመቀማመጥ እንኳን ብቻ አንድ ሰው ከሱና አስወጥረው ያወጡት ነበር ማለት ይመከራል አልመለስም ካለ ያለው ይሄ ሶስተኛ قال الامام ابن بطة رحمه الله في الإبانة الكبرى ابن بطة يتبالو تعالي الإبانة الكبرى تتسنيو كتاباته لي من قال ولا تشاور أحدا من أهل البدع في دينك بدين لي كبدع بالبيتوች አንድን እንኳን አካል አታወያየው بدين ዙሪያ ከሙብተዲዕ ጋር አትወያይ ይሄ አገራችን ሙመያዎች እንደሚያደርጉት ነው ግልጽ ታይዘው አንድነን ይያሉ እስላማዊ አንድነት ይያሉ አብረው እየበሉ አብረው እየተጡ አንድነን ይያሉ ሁላችንም ሙስሊሞች ነን ይያሉ እንደሚሉት ማለት ምናኑ ولا تشاور احدا من اهل البدع في دينك بدين ዙሪያ የቢድዓ ባለቤትን አታወያይ ከቢድዓ ባለቤቶች አንድን እንኳን ግለሰብ አታወያይ ولا ترافقه في سفرك ጉዞ ላይ ጓደኛ ማታድርገው وإن أمكنك ألا تقربه في جوارك እንደው ከቻልክ ከሱ ጋር ጎረቤት እንኳን ሆነ ከመኖር ራስህን ገለልተኛ አድርግ ከቻልክ ይህን ካሉ በኋላ ومن السنة كسنة يمدبال كسنة ما كنبي عليه الصلاة والسلام ممريا كنبي عليه الصلاة والسلام ممريا يمدبال مجانبة كل من اعتقد شيئا مما ذكرناه قال إنيا كتكسناتشو كبدعة إنيا كتكسناتشو عندهم يامنا ينسوا مرات የነብዩ አለይሂ ሰላም መመሪያ ነው ከሱና ይመደባል የተለያዩ የቢድዓ አይነቶችን ጠቅሰዋል ከዛ አንዳች ነገር ያመነ የሆነን ግለሰብ መራቅ ከነብዩ አለይሂ ሰላም መመሪያ ይመደባል ወሂጅራኑሁ ማክረፍማ ወልመቅቱለሁ ይሄንንም ሰው መጥላታል እኛ ከተቀስናቸው ቢድዓዎች አንዷን ያመነ
ይህንን ሰው ሙጃነባ ማድረግ መራቅና ይህንን ሰው ማኩረፍ ይህንን ሰው መጥላት ከነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም መመሪያ ነው ከነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም መመሪያ ነው ከነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም መመሪያ ነው ካሉ በኋላ ምን አሉ ይሄ ዓሊም ወሂጅራኑ መን ዋላሁ ይሄንንም ሰው ወዳጅ አድርጎ የያዘን አካል ሱብሃንአላህ ማፍረስ እገዳ መጣን ምን ሱናል ተመልከት አሁን እኛ ተጠቀስናቸው ከዘረዘርናቸው ቢድዓዎች አንዷን ያመነባትን ግለሰብ ሙጃነባ ማድረግና ሂጅራን ማድረግ ምን ሱና ነው መቅሱሱን መጥላት ምን ሱና ነው እንደው ደግሞ ምን አሉ ወሂጅራኑ መን ዋላሁ ይሄን ሙብተዲዑን ወዳጅ አድርጎ የያዘውንም ማኩረፍ እንዲሁ ምን ሱና ነው አያችሁት አሁን ይሄ ወዳጅ አድርጎ ነው የያዘው እንጂ እነዚህ ይሄ ዓሊም ከተጠቀሷቸው ቢድዓዎች አንዷን ከቢድዓ ያምንባት ግን ከተጠቀሷቸው ቢድዓዎች መካከል አንዷን የሚያምንባት የሆነን ግለሰብ ወዳጅ አድርጎ ያዘ እሱንም ሀጅር ማድረግ ምን ሱና ነው እሱንም ሀጅር ማድረግ ምን ሱና ነው ወነصره ይሄንን ሙብተዲዓውን የረዳው የሆነንም ሰው ሀጅር ማድረግ ምን ሱና ነው ወذب عنه ለዚህ ለሙብተዲዓው ጠበቃ የቆመንም የሚመክትለት የሆነንም ሰው ሀጅር ማድረግ ሱና ነው وصاحبه ባልንጀራ አድርጎ የያዘውንም ሀጅር ማድረግ ሱና ነው وإن كان الفاعل لذلك ይሄን የሚያደርገው ግለሰብ እንኳን ቢሆን يظهر السنة ሱናን ግልጽ የሚያደርግ የሚያንጸባርቅ እንኳን ቢሆን ዘብት በቃ ተመልከት ይሄን ሙብተዲዓን ወዳጅ አድርጎ የሚይዘው ሙብተዲዓን የሚረዳ ለሙብተዲዓ ጠበቃ የቆመ ሙብተዲዓን ጓደኛ አድርጎ የሚይዘው وإن كان الفاعل لذلك يظهر السنة ሱናን ግልጽ የሚያደርግ የሚያንጸባርቅ እንኳን ቢሆን ይሄን ሲናገሩ ደግሞ ኢጅማዕ እንዳለ የዑለማኡ ሱና የጋራ ስምምነት እንዳለ ነው የተናገሩት እዚህ ኪታባቸው ላይ ማለት ነው ምክንያቱም ونحن الآن ذاكرون شرح السنة እያሉ ነው የገቡት ከዛም مما أجمع على شرحنا له أهل الإسلام وسائر الأمة مد بعث الله نبيه صلى الله عليه وسلم إلى وقتنا هذا يلو باتقالي أهل الإسلام يجارى سمنة يادرقبتن يلو سائر الأمة كل أمة يجارى سمنة يادرقبتن نبي محمد عليه الصلاة والسلام كتلاكبت وقت جمره إلى وقتنا هذا إن ألنبت جزء درس قالوا بهرانو مما ذكروا في هذا الشرح ولا تشاور أحدا من أهل البدع في دينك ولا ترافقه في سفرك قالوا ومن السنة مجانبة كل من اعتقد شيئا مما ذكرناه وهجرانه والمقتله وهجران من والاه ونصره وذب عنه وصاحبه وإن كان الفاعل لذلك يظهر السنة اجمع اللبة اجمع انتساه يدنو يمت الرواطو እያንዳንዱ ዓሊም ليس لأحد أن يحتج بقول أحد من المعلوم عند الجميع أن كلام أهل العلم يحتج له لا يحتج به يوقت على بيتوش نقدراتشو لست ماسرجا يفلق لتالنجي السن ماسرجا ماسرجا يتكلم أيه مسألة خلاف اللبت مارتنا زنبل لها عندما كون خلاف اللبت الحمد لله لها ما أنه كلام أهل العلم يوقت على بيتوش نقدراتشو يحتج به يا المال السن ماسرجا أدرجه ما يستكل عليها المال لست ماسرجا تفر اللي قال له إننا لمن لو إيهو إلزام لمن ورو أي نعم علماء يستمتون به بما سر الجمال
ኢጅማዕ አለ እየተባለ ነው ያለው ኢጅማዕ ደግሞ በሸሪዓችን ማስረጃ ነው ሙብተዲዕ የሆነን ሰው ሟላ የሚያደርግ ወዳጅ አድርጎ የሚይዝ ሙብተዲዕ የሆነን ሰው እሱን የሚረዳ ከሱ ጠበቃ የቆመ እሱን ባልንጀራ ያደረገ ይሄን የሚያደርገው ሰው ሱናን ቢያንጸባርቅ እንኳን ልክ እንደ ሙብተዲዑ ይሆናል ማለት ነው ማክረፍ አለበት እየተባለ ያለ ነው ማለት እሱን መራቅ አለበት እየተባለ ያለ ነው መጥላት አለበት እየተባለ ያለ ነው ማለት ነው ምን ሱና እየተባለ ያለ የነብዩ አለይሂ ሰላቱ መመሪያ ነው ያሉ ዑለማዎች ኢጅማዕ እንዳለ ይሁኑ በጣም አስቀመጡ ማለት ነው ይሄ ግልጽ የሆነ ጉዳይ ሆኖ እያለ استكبار عناد مكابرة ብዙ ሰዎች ላይ ኩራትን ማየታችን ግትር ማለትን ማየታችን تجاه ما ينصعهم ከሚመክራቸው ሰው ፊት ለፊት ማለት ነው ويبين انحرافاتهم ስህተታቸውን የሚያብራራላቸው ሰዎች ላይ የሚያብራራቸው ሰው ላይ ግትር ብለው ስናይ በጣም ያሳዝናል نجد من يزكيهم تزكية ما درجات سوى دمو ناقل ويحكم لهم بأنهم من أهل السنة يسنة سوى سوء إيالة فرد السطن ما يسن أجل وطم يمي أساق النقر هنا ثم لكتل ربات كاتشو يسنة علماء وجه إجماع لا لتناقروال مبتدئ هاجر ما درجة لبه مبتدئ قام مكمت أي شالم مبتدئ قام مخالطة ما درجة يتشالم أرسوا باك مبتدئين تزكية ما درجة يتشالم إيسنا علموش إجماع عند الله تنادروال بله ما سرجع يقرب كيان أي قلي عالم من ديولان قلي ديولان إيالي تردر الله كذب تزكية سادرقاتشو يسنا سوشناتشو منهم شكر يلباتشو ميالا سيارات الملكة اللي مالتو سلزي إلزام بوتالو كثير سوت نفي سادربو دمبران فمن كثير سوت إثبات سادربو دمبران فمن نعم بدرجر متايت مشال اللبت إلزام ألا علماء السنة إلزام هذا الرجل بوتالي ما سرجات يوني يدردروا ين الكبل ميال سو نعم مبتدع يرسل مالتو تتاي علماء إلزام الله يتكسوا علماء بقت درساتنا نملت بتالن هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد